توکي ڪيئن وساربو سائين. ها جڏهن به هن جي پراڻي ڳوٺ کان گذر ٿيندو آ. هاء. اسان سان وڏو حشر ٿيندو آ. پراڻو ڳوٺ. پراڻو ڳوٺ جتي هن جون يادون ڇڏيل آهن. ڏسي اهي ٻنيون ٻارا. نيڻ روئن ٿا هي ويچارا. ها سائين انسان سڀ ڪجهه وساري سگهي ٿو پر من پسند شخص جون ڳالهيون ناهي وساري سگهندو. ان من پسند شخص جي هر گهڙي هر پل پل جي ياد ڪڏهن عذاب بڻجي دل تي لهي ٿي ته ڪڏهن وري جيئڻ جا حوصلا افزائي بخشي ٿي. جدائي جا وڍ به دل کي روز لهندڙ سج جيان اداس ڪندا رهندا آهن، پر سندس اندر ڪجهه به باقي بچيل ناهي هوندو. انسان خالي وجود کڻي ائين ئي بي وفا محبوبن جا درد کڻي انهن کي آباد هجڻ جون.